ڏتل او ڏتل ته ڪاٿي آ؟ او بسم الله مرشدياڻي سيٺاڻي ڀلي ئي ڪري آئين اچي ڪري آئين ويھ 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 اڙي خليفا کوٽل منهنجو مطلب آهي ته ڏتل ويڌن ٿي وئي وڏو ويل ٿي ويو. ويھ ويھ ته سهي ساھ کڻ ساھ کڻ ساھ کڻ ساھ کڻ ساھ کڻ ساھ کڻ يا الله يا الله يا الله تون خير ڪر. سيٺاڻي وقت گذرڻ سان هر شيء وڏي ٿيندي آهي جيئن منهنجون ناسون وڏيون ٿيون آهن تنهنجو نڪ وڏو ٿي ويو آهي اهڙي طريقي سان معنيٰ ويڌن ۽ ويل وڌندا ويندا پر ڀلي وڌن ته ۾ تنهنجو ڇا وڃي توکي ڇا جو اعتراض آهي. واهه خليفا کٽل پوء منهنجي ڪرامت ڇو نٿي وڌي ڏينهون ڏينهن وڃي ٿي کٽندي. ها ڪرامت جا سيل سڙي ويا هوندا يا ان جي بيٽري لو ٿي ويندي ان کي چارجر آهي نه ڪرامت جو ٺوڪينس. واهه هيء منهنجي ڪرامت آ ڪا ٽچ موبائل ڪانهي. اڇا اڇا هوء ڪرامت دعا ڦيڻي واري. ها اها ئي. چلڪڻيء کي پيٽ ۾ سور ٿي پيو آ. مان ڏهه دفعا اها پڙهي آ، 50 دفعا پڙهي آ، پر اثر ئي ڪونه ٿو ٿئي، ڇوڪريء کان سور ئي پيٽ مان نٿو وڃي. ته پوء سچ پچ ۾ سور هوندس نه؟ ڇا مطلب آ تنهنجو؟ سور ته سچ پچ ۾ ئي ٿيندو آ نه خليفا کٽل. سدائين تنهنجون ڳالهيون کٽل. ها ها اهو سور، اهو سور سچ پچ ۾ ٿيندو آ. لڳي ٿو ته تنهنجي دم مان دم نڪري ويو آ. تنهنجو مطلب ڇا آهي؟ مطلب ته ڪوڙ ڳالهايو هوندي. مون کي فقير چيو ته سيٺاڻي ڪوڙ ڳالهائيندي ته ڪرامت ڪر کڻي اڏري ويندي. واهه! اڳ ۾ ڇو نه پئي ٻڌائي ته مان ڪرامت جا پر ئي ڪٽي ڇڏيان ها. هاڻي ڇا ٿيندو؟ هاڻي سومر کان پوء اڱارو ٿيندو، ڏينهن کان پوء رات ٿيندي، ڪوڙن جي ڪوڙن سان بات ٿيندي. ڪوڙ وڃي پاء. منهنجي هير ڪٿي آ؟ هيري بيمار ٿي پئي، ٿورو بخار هيس، هاڻي ٺيڪ آ، شام جو توکي مان پڄائي ايندس. چڱو هاڻي شام مون کي پهچائي وڃجانء ته ڪا چلڪڻيء کي دوا وٺي ڏيان. منهنجا ڦيڻا ته اثر ئي نٿا ڪن. ته سيٺياڻي سر ڏيندي آ، سر ڪنهن کي به ناهي ڏيندي. پر اڙي ڏتل، منهنجا ته هاڻي سر به ويا، سر به ٿو وڃي پيو، مان ڇا ڪيان؟ اچجانء تڪڙو اچجانء، پوء تڪڙو اچجانء. رڪيو نه ڄائي، ڇو ته مان به لوسي ناهيان. ڀائو او ادا او ڀاء مان توسان آهيان ادا. ڪمال تون منهنجو ڀاء آهين ۽ ابي ٻڌايو ئي ڪونهي ڪهڙي ميلي ۾ گم ٿي وئين. ادا هي رستو ڪيڏانهن ٿو وڃي؟ رستو اتي ئي هوندو آ ڪيڏانهن ناهي ويندو. منهنجو مطلب آهي ته مشڪرن جو ڳوٺ ڪٿي آهي؟ سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.